Salam alaikum, et بالنسبة à la troisième leçon, les atomes et les molécules. Donc nous avons vu trois paragraphes. Notion de molécule et d'atome, modèle moléculaire, corps pur simple et corps pur composé. Donc pour les premiers exercices, question 1 rappelle la composition de l'air التركيب ولا مكونات الهواء. هنا حدد ليا قال لك لا ناتور دي برينسيبو غاز لو بروبوزيسيون بروبورسيون بمعنى لا ناتور هو الاسم ديال الغاز برينسيبو غاز بمعنى الاساسيه كاينين غازات اخرى ولكن حنا كنعطيو ما هو اساسي et leur proportion ça veut dire leur pourcentage. La question de modéliser à l'aide de boules de couleur si de gaz بمعنى سنقوم بنمذجة باستعمال كريات او كرات الالوان هاد الغازين. Donc déjà, on a les deux gaz, donc on a récolté deux gaz. La troisième question, c'est la deuxième question, sauf que on a parlé précédente, sauf que le plus fidèlement possible, mais maintenant, en respectant les proportions. On a كناش فين حنا ولا غنشوفوا بان ثنائي الازوت عنده نسبة تقريبا 80% من الهواء وثاني الاكسجين 20%. وهادشي يمكن نديرو واحد الترجمة للعدد الجزيئات ولا الكتلة ولا الحجم ولا كيما بغيت. عندي النسبة المئوية يمكن نترجمها للكتلة الحجم العدد. إذا بالنسبة لا كيسيون 1 لا كومبوزيسيون دو لير، إذا هنا غنعطيو لي بورسونتاج والأسماء. مثلا ديازوت فيه 80% والدي أكسجين فيه 20%. بالنسبة لا كيسيون 2 لو موديل موليكولير، هنا عندي هنا عندي لي زاتوم ولا لي موليكول ديال دي أكسجين وهنا عندي لي موليكول ديال ازوت. بالنسبة لي موليكول ديال دي أكسجين عندي شاك موليكول، هنا عندي شاك موليكول يكونستيتوي دو دو زاتوم ديال الأكسجين وكل ذرة من الأكسجين تم نمذجتها بكرة حمراء. هنا بالنسبة le gaz ديال الازوت est constitué de plusieurs molécules ديال الازوت et chaque molécule est constituée de deux atomes ديال d'azote وكل ذرة من الازوت تم نمذجتها بكرية بيضاء. وبالنسبة للسؤال الثالث، ما هو إلا السؤال الثاني لكن غادي نعاود ندير نفس النمذجة لكن خصني نحترم لي بورسونتاج. مثلا إلا كانوا عندي هنا كومبيان دو موليكول ديال الأكسجين في الأير، مثلا إلا خديت جوج دو موليكول شحال خصو يكون عندي من الموليكول ديال الازوت؟ هادي غنعطيو واحد التعريف بصفة عامة دائما صالح. إلا كانت عندي الكتلة أو الحجم أو العدد أو النسبة المئوية ديال ثنائي الأكسجين، كنشد هذيك النسبة ولا العدد ولا الكتلة ديال ثنائي الأكسجين كنضربها في 4. إلا ضربتها في 4 كتعطيني الخاصيات ديال ثنائي الازوت، إما النسبة المئوية ديال ثنائي الازوت أو الكتلة ديالو أو الحجم ديالو. مثلا ثنائي الازوت فيه 20%، إلا ضربت 4 في 20% غتعطيني 80%. نفس العملية هنا عندي العدد ما عنديش نسبة المئوية، هنا عندي العدد. إلا كانوا عندي ذرة جزيئات من ثاني أكسجين خصني نضربهم في 4. شحال كيعطيك؟ كيعطيك 8. شنو هي 8؟ 8 هو عدد جزيئات ثنائي الازوت. نحسب 1 2 3 4 5 6 7 8. Et comme ça on a répondu à l'exercice. بالنسبة للإكزرسيس 2 هنا عندي 3 boîtes contiennent دي غاز، يعني 3 ديال العلب تحتوي على الغازات. أنا قال لك حدد النوع وعدد الجزيئات التي تتواجد في كل علبة، مثلا A مثلا B مثلا C. مثلا pour chaque boîte contient tel un gaz puis un mélange. شفنا الغاز، شفنا جسم خالص والخليط، كنا شفنا حتى في الأولى إعدادي. مثلا بالنسبة للعلبة الأولى فيها ماذا؟ فيها ثنائي الأكسجين، فيها ثنائي الازوت، باش كل جزيئة فيها كرية حمراء بيضاء، إذا ثنائي الازوت. هذا عندي الكربون مع ذرتين من الأكسجين يعني CO2 ديوكسيد دو كربون.
ثاني أكسيد الكربون، هنا عندي الهواء لأنه خليط من ثنائي الأكسجين وثنائي الأزوت. إذا بالنسبة للجواب الأول درتو في الأول عندي لابواط، عندي أ بي سي، وعندي بالنسبة لي تيب وبالنسبة لي نومبر. بالنسبة لو تيب النووي عندي دي هيدروجين. إلا شفت شحال جزيء عندي بالنسبة للابواط أ عندي 3، لابواط بي عندي 2، ولابواط سي عندي 6. إذا عندي دي هيدروجين، عندي ديوكسيد دو كربون، وعندي دي أكسجين، وهادوك نقدر نسمي هاد الغاز هو لاغ. ولكن هو تيقولك لو تيب النووي تقولو غير دي ازوتيد أكسجين. لو نومبر عندي 3، عندي 2، عندي 6 بالنسبة لا كيسيون 2. بالنسبة لابواط أ contient مثلا ديوكسيد دي هيدروجين، سي ان غاز، سي ان كور بيور سامبل. لماذا بسيط سامبل؟ لأنه كل جزيئة تتكون من ذرات الهيدروجين وهي متشابهة. بينما لابواط بي لا، لابواط بي فيها ثاني أكسيد الكربون، الجزيئات متشابهة، سي ان كور بيور، لكن الذرات المكونة لكل جزيئة غير متشابهة. عندي كل جزيئة تحتوي على الأكسجين والكربون، إذا كومبوزي، سي ان كور بيور كومبوزي. بينما الهواء فيه مثلا جزيئتين، يعني فيه يتكون من جزيئات غير متشابهة، إذا فهو خليط، سي ان ميلونج. إذا هاد الجدول غادي نحاول نعمرو. القراءة كتكون أفقية كومسا. هنا كيعطيني لو نوم ديال لا موليكول، هنا لا فورميل الصيغة، هنا كيعطيني العدد الذرات المكونة الجزيئة، وهنا يعطيني النموذج، وهنا كيعطيني واش الجزيئة واش بسيطة أو مركبة. إذا هنا سي دي أكسجين، عندي 2 اتوم d'oxygène simple، 2 اتوم d'hydrogène، ان اتوم d'oxygène هو الماء، هي جزيئة الماء، الفورمين H2O. كومبوزي لو ديازوت N2، 2 اتوم دازوت، كنقول دازوت ماشي ديازوت حقاش ذرات. simple. Ici, عندي un atome de carbone, il y a avec 2 atomes de l'oxygène. Avec 2 atomes de l'oxygène, oui. Donc CO2, c'est dioxyde de carbone. Dioxyde de carbone, CO2, un atome de carbone, et 2 atomes d'oxygène. On كنقول oxygène ماشي dioxygène. كي ندير c'est un composé. لحقاش فيه شحال من نوع، عندي نوعين، كاين الكربون والأكسجين. هنا كاين غير الأزوت بسيط. هنا عندي نوعين مركب، هنا عندي نوع واحد بسيط. الميثان كاين ان اتوم دو كربون، 4 اتوم دهيدروجين، دونك هذا كومبوزي. بالنسبة للنموذج الجزيئي هاد الخانة هادي، إذا هنا عندي كان يعني جزيئي ذرتين من الأكسجين، يعني ذرة ديال مثلا ديازوت، عندي ذرتين من الأزوت كنمثلهم بكرات زرقاوات. وبالنسبة للميثان عندي الذرة المركزية هي الكربون، مرتبطة ب4 ذرات من الهيدروجين. وأخيرا الماء، الذرة المركزية هو الأكسجين، محاطة بذرتين من الهيدروجين. إذا بالنسبة للإكزارسيس سويفون، دونك كومبليت لي فراز سويفون. ديازوت كومبوز 2، ثنائي الأزوت يتركب من 2 atomes d'azote. 2 atomes d'azote، نقول d'azote ماشي diazote. faut faire attention، راه كنقول azote. azote هو ذرة، diazote هو جزيئة. dioxyde de carbone composé d'un atome de carbone et de 2 atomes d'oxygène. الميثان ولا البوتان، le butane est composé de 4 atomes de carbone et de 10 atomes d'hydrogène. هنا كنديرو هيدروجين ماشي ديدروجين، كنديرو الهيدروجين. الهيدروجين ذرة، ديدروجين دي هيدروجين هو جزيئة، أكسجين ذرة، دي أكسجين جزيئة. Donc l'exercice suivant, donc je vais compléter par les molécules et les atomes. Par exemple, H2, c'est une molécule.
جزيئة كتكون في الغاز ديال ثنائي الهيدروجين. O c'est un atome d'oxygène. C4H10 c'est le butane. C'est un gaz formé par des molécules. Le carbone c'est un atome. Le chlore c'est un atome. CO2 c'est un gaz, c'est le dioxyde du carbone formé par les molécules du dioxyde de carbone. C'est une molécule. Et donc le dernier exercice, c'est une molécule est constituée par au moins de deux atomes liés entre eux. يعني جزيئة تتكون على الأقل من ذرتين مرتبطتين فيما بينهما. Les atomes. Une molécule est représentée par une formule chimique. Cette formule permet de connaître les atomes et leur nombre. هنا هاد الصيغة الكيميائية تسمح لنا بمعرفة النوع ديال الذرات والعدد ديالها. هنا نقول فورمول شيميك، لحقاش هاد الست فورمول راه كتكون ديجا تعرضت في لا بروميير فراز. Chaque élément chimique lui est représenté par exemple par un symbole chimique. هنا l'élément chimique كنقصدو بيه الذرة. نقدر نقول chaque atome il est représenté par un symbole. كل ذرة تمثلو بواحد الرمز. مثلا الكربون درنا لها C ماجيسكول. il commence toujours par une lettre. هذا الرمز يبدأ دائما بواحد الحرف، وهذا الحرف كيفاش كيكون ماجيسكول par une lettre majuscule. presque toujours la première lettre son nom. مثلا بحال الكربون كناخدو الحرف الأول لا بروميير lettre هي C وكتكون ماجيسكول سوي ماجيسكول. سينو بعد الخطرات كتكون سويفي أو ديال مينيسكول. بعد الخطرات تكون كناخدو الحرف الثاني من الكلمة. لماذا؟ pour pouvoir distinguer de deux éléments chimiques اللي تميز بين ذرتين. هاد الذرتين شنو المشكل اللي عندهم؟ dans le nom commence par la même lettre. هاد الذرتين مثلا كيكون عندهم اللي كيبداو بنفس الاسم. مثلا بحال مثلا الفلور مع لو فير. الفلور مع لو فير شنو هي لا بروميير ليتر؟ هي اف. اذا كاين مشكل. شنو داروا؟ شدوا الحديد خداو لا دوزيام لتر هي او، داروا له اف ماجيسكول وتبعوها بان دوزيام لتر مينيسكول داروا اف او، والفلور خلاوه كما هو كتكون غير اف ماجيسكول. دونك جو بونس سي كلير et je m'arrête ici.